سلام سلام همية خاتم هم أنا خاتم لما أنت لي هرس وحاضر حزنة نام على بخياتي أو ياتي سمعة من إسيلات جففة بمسرته عد خاليت نبرر لجزية وصحه مالتي تمالي أبو العاستير زلوت صحكم هزبي تقرف لهم طعم حزاني بحيل جففخا بحيل أجادلخا لقني عاوتي اللي لتحاسلت أني اللي لنبور العدل اللي إذا تفوت النوكم معلتكم بوطحي مالتي جران أخوكم من أخو أنا قن حد من الأخت نهني لدياسبورا نورتي تقارو بليس لهزونا دمس نخونا أما كرايب شقري إنه خزلا قفات وصخوة من إساي فقود تبوتنو لابلي دولي عد خويدو فقودو برخ قريلو فقودو سدت خودلو تلقى ريلا قفوف الله عديثات بكي ليا دمت نخونا بليس يعني اللي أنا كنا برينا درفت رح خوينا قريب إذا فيديو زي بمسرحي لم تسألينا قري فلتي قن لا لما سيمزع كان هزو تقراي كان نو تقراي كان من اسي تقراي لعبين من نقر سلالي لا التقى نسخ علامة لا عدين سلالخونا قديتها يو عديتاتنا وينا على فيديوهات يوصلوا دك أن مسبورس أنتو ستلو فيديوهات يوصلوا إذا فيديو زي لو نملكته أكل لو كله لو سواء مثل حلقات يكون عبيتي ميدياتات يكون أو تحلي زين لا حنتي تقراويتي قال من اسي دمز طرح يكون هنا كل من اسي دمز إنا هز تقراي دمز يو إلى الحسن سلازي قفا دويبل أجديد خا وتأت من اسي هزاونتي لا تقرنت نوع تقادلو مبال دويبل ترديخوني قفاني يو أو تقراي فيديوهات نرى لنا هنا النتاتنا عق مثلا اللي بلن أمنا العلن دك أن وصل لنا باسات وقعت لون نرى لنا هنا تم هرم سبورس أمتو ست لون نرى لنا هنا هزاونتي سلازي قفا دويبل قفا فايلي لا خا مجلس أموس أتركم يقولي قفاني يو سلازي قفا دويبل دوبلو أمينو الجدل صبوا لا أمنوا اللي جن موز أنا قال حمو من اللي فلت جن صبوا يا أخواني عدنا سلام قرنا سرحنا كنبر من أسي تجري جنا حلو ممكن نبر ليه عليه كنا مهاري خلنا كنسرحي خلنا عدنا هندي سرح كنسرح لي خلنا كنسرحي خلنا بليش عدنا سلام قرنا من أسي تجري بيزخم أمبرو كنبر جنا كنبرينا درفت أحوينا قريب كنبر ما زينا ما كنبر أبينا كنبر أمبرونا بليس بيزخم من اسي تقراي جنا أيو إنتاتنا أيم بقى نشتي إيروب شو كوميدي وي تلات اللي هذاك كان عملي بلن بإمنة وقعت اللي بس نشتي إيروب شو كومي رزخم هم لا أنتن تلات اللي بيزخم تلمنوا تاريخ وسحتة أي تسرحوا تاريخ وسحتة يجي تاريخ وسحتة أي تسرحوا بيزخم من اسي تقراي أمبرونا كنا نبرو عدنا أمبرونا يعني هم حنت تقراويتي أو عدي يسرحك النبر يلدلي سلازي كل من أسي يلدلي بليبات سجدوا تودوني حزن دجنا بقفة بتورنت عندي من أساس إن عندي حوات ناس إننا أنا خلت حواتي يسوي إيه بتصوتي التسوي قل لا أنا بسلام كنبر أنا أشتي حواتنا بسلام كنورو إننا أسينا كنت كتنبريو بحزن ودا جنا ليس أجنا حقوق عدني نيونيو جنا تبكلها جنا يتدبستي جنا رأس هذا ريقوني اللي تدبسها حزن دجنا خلاي بليز تعرفوا حتى تسرحوا كأوز بالعلاقة بيجي بيزخم أمبرونا. This is a video share Gorwo. As you can see, many Tigrayan young people are being drawn into a war even though they don't want it to be. No young person should be forced into military service or complete to take part in war against their will. Every individual has the right to make their own choices and to live in peace. We all Tigrayans are asking for peace, not another war. Every person deserves the freedom to choose their own future, to continue their education, to work, to care for their family, and to live without fear. The people of Tigray, especially young people, deserve a future filled with hope, education, opportunity, and security, not fear, displacement, and suffering. Mothers should not have to cry for their children. Families should not have to live in uncertainty every day. The people of Tigray are not asking for war. They are asking for dignity, safety, justice, and the chance to rebuild their lives. The people of Tigray deserve the chance to live in peace with hope and safety. To the international community, humanitarian organizations, and the people around the world, please do not remain silent. We ask you to pay attention, support peaceful solutions, and do everything you can to help bring lasting peace to Tigray and protect the lives of civilians. Peace is all we ask for. Peace is all what we need. We want peace, nothing more, nothing less. Thank you.
Share Goro de Kadi, Alim Dims and Asmayo, to the world. In some places, young people chasing their dream. In Tigray, young people chasing safety. Some cannot sleep peacefully, some are afraid of what tomorrow may bring. We want education, we want work, we want build futures and help our families. Look, we are not asking for luxury, we are not asking for fame, we are asking for peace. Let us live, let us work, let us dream. No more war in Tigray. Please, hear our voice. እኛ የትግራይ ወጣቶች ማለት ነው በሰላም ብቻ መኖር ነው የምንፈልገው ሁሉም ነገር በሰላም እንዲፈታልን ነው የምንፈልገው ዛሬውን ነገር የማንንም ፖለቲካ መጨማለቂያ መሆን አንፈልግም አዎ እኛ ወጣቶች ማለት ነው እኛ የትግራይ ወጣቶች ሰላምና ፍቅር ብቻ ነው የምንፈልገው የማንንም ፖለቲካ መራመጃ መሆን አንፈልግም እኛ ሁሉም ነገር በሰላም እንዲፈታ ሁሉም ነገር በሰላም እንዲጨርስ ብቻ ነው የምንፈልገው አዎ በውድ እንጂ በግድ የምናካሄደው ትግል የለንም አዎ ለኛም ለእናታችንም ተውን Afasa Yukum. Right now, something very serious is happening in Tigray region of Ethiopia. There are reports that local authorities and armed groups are taking teenagers and underage students from their family and forcing them into military training and war. Today, parents tried to stop a bus that's carrying away their children. They were desperate. They threw stones because they had no other way to protect their children. But they couldn't stop it. Their children were taken. These are not soldiers. These are children. Families are scared. Parents are helpless. And young lives are being taken away without any consent. I'm sharing this to raise awareness. The international community, media, and human rights organizations need to pay attention for what's happening. Please do not ignore this. Children deserve safety, education, and future, not war. أنتم قففتي إدكم سبسوا لكم دلي. مغنياتو من أسين بزح نجار سرح يدل يوم. نموت راح يكونن. نلمعات وني دل يوم. ننسات وني دل يوم. نصبوا صراحة وني دل يوم. دكنا علش ناسي إنا يوم. نبي كيدنو متولتوا الناس نفس الدات كيدهم تقوينهم كي يقففوا نبي كيدهم متول الناس أبغزا تعزيم تقوينهم كي يقففوا صراحة تقوينو قريصو تول الناس يلن تقوينو كي يقفف تتقفيف موبايلي من تلمو أبزل لو حلواتوني سن ولادي تبكي ولادي يبكي يحزن يبل فتواتنا إكزابير دكي إذا قد دايزي عاوز الله زد ليهيو عبدك طرحة ما يكونن زلو ናብ ቤተ ክርስቲያን አተኻውን ምግፋፍ ተጀሚሪ ዘሎ እዚ ደው ክብል ኣለዎ እዚ ናይ ፈለገ ህይወት ተማርኮን ቤተ ክርስቲያን ናይ መንፈሳዊ አገልግሎት መተካእቲ ወይ ድማ ነተዓዲ ነታ ቤተ ክርስቲያን ተካእቲ ክኾኑ ተባሂሎም እዮም ዝመሃሩ ዘለው እታ ቤተ ክርስቲያን አበይት መምህራን ሰሪዓ ቀለም ቀሪፃ ነቶም ተማሃሩ ከምህርዎም ኢላ እያ ቅሚጣቶም ዘላ ከምኡ ድማ መናእሰይ ደቆም ወለዲ ንክሕግዝዎም ንክጥውርዎም ኢሎም ወሊዶም ምሂሮም ምዒሮም ናብ ትምህርቲ ሰዲዶም ንክመሃሩ ይገብር ኣለው አንተም ትገፉ ዘለኹም ኣሕዋት ግን ደቂ ግን መን እዩ ከመይ እዩ ብሓቂ ኸስኡ ኢሉ ብግድ ኸይዱስ ኣይ ምርኡ ፈቲሉ ረጊዑ ድዩ ስራሕ ክሰርሕ ይኽእል ኣቐዲምኩም ለኹሉ ነገር ምርዳእ ዶ ኣይጥዕምን ነይሩ መምኽኻር ዶ ኣይቅድምን ስኢልካ መንገድ ረኺብካዮስ መድኃኒት ናያዲኡ ክወስድ ሰገፋ ኣሎ መድኃኒት ናያዲኡ ክገዝ ኢሉ ሰው ነታዲኡ ንመድኃኒት ከይገዘላ ብገሩ ተገፈሰብ ኣሎ እታ አዶቱ ሙት ንመን ኢሉ ዲ ዝወፍር ዘሎ እታ ቤተ ክርስቲያን ተማሃር ዘይብላ ተጥፋ ንመን ኢላዲያ ተምህር ዘላ ፍልጠት ክህሉ አገልግሎት ክህሉ ተባሂሉ እዩ ስለዚ ደቅና መምኽኻር የድልያሎ ዝዓዲ ምርድዳ የድልያሎ ዝዓዲ ካብ ቤተ ክርስቲያን ዳኣተኻ ናይ ፈለገ ህይወት ተማሃሮ ዝነበሩ ንኸይመሃሩ ንኸይመጹ እቱ ናይ ፈለገ ህይወት ተቋም ህቅንስ ይኸውን ኣሎ ስለዚ እዚ ካብ ቀደም ዝጸንሐን ናይ ትምህርቲ ፈላምን ንትግራይ ኢሉ ንዓለም ሙሉ ፊደልን ትምህርትን ቅርጽን ስልጠናን ንቕሓትን ዘምሃረ እዩ ስለዚ ብኸምዚ ዝፈርስ ኣይኮነን ናብ ቤተ ክርስቲያን ኢድኩም ትቅርስር ዘለኹም ሰባት ኢድኩም አልዕሉ